بودناکیں کرگوشک۔ درگیجوک ءُ نبشتہ کار بوہیر کلانچی۔ جنگلے ءَ بازیں ساہدار است ات۔ ہمے جنگل ءَ زوراوریں شیرے است ات۔ آ تیار ءُ گروناکیں شیرے ات۔ آ ہمے کہ گژنگ بیتگ ات، آئی ءَ ہمے ساہدار گپتگ ءُ وارتگ اتاں۔ برے وہدے آ مستی ءَ ایر کپتگ ات ءُ ناحق ءَ ساہدار پروشتگ اتاں۔ یک روچے جنگل ءِ دراہیں ساہدار ہور نشتاں ءُ سوڑگ اش کو۔ سوڑگ ءَ پد آیاں شور کو۔ آہاں روباہ کاسد کو کہ آ برو شیر ءَ بیاری۔ ساہتے ءَ رند روباہ ءَ شیر آورت۔ دراہیں ساہدار پاد اتکاں ءُ پیش سلام بیتاں۔ دست ءُ دروت ءَ پد کماشیں شادو ءَ گوں شیر ءَ گوشت۔ بادشاہ سلامت، ما زانیں کہ ہرکس پہ لاپ ءِ دوزہ ءِ توسگ ءَ شکار کنت ءُ ما ترا پہ اے کار ءَ مکن وَ نہ کنیں، بلے گوں تو ہمے دزبندی ایں کہ تو انچو پہ دیم مارا مجن ءُ مپروش۔ مرچیگ ءَ پد چہ ما روچے یک ساہدارے پاد ءَ وت تئی نہاری ءَ کئیت۔ شیر ءَ آہانی گپ منت ءُ اے رنگ ءَ آہاں روچے یک ساہدارے پہ شیر ءَ دیم دات۔ یک روچے کرگوشک ءِ باری ات۔ کرگوشک ترس ءَ گار ءُ دلترک ات۔ آ پہ ناکامیں دلے شیر ءِ دوار ءَ روان ات۔ چہ مرگ ءِ بیم ءَ آئی ءِ نک ہشک ءُ کلنڈ ات۔ آئی ءَ راہ ءِ دیم ءَ چاتے دی ءُ چات ءِ اودا آپے وا ءُ چات ءَ سر ءَ کشت۔ چات ءِ آپ ءَ چارت۔ چات ءِ سر کشگ ءَ پد آ دیم ءَ پہ شیر ءَ شت۔ انچوش کہ آ شیر ءِ گورا سر بی، شیر ءَ زہر زہر ءَ جست کو۔ کہ تو کجا بیتگ ئے؟ کرگوشک ءَ بزگ بزگ ءَ گوشت۔ من چہ وتی دوار ءَ مہلہ در اتکگاں، بلے من ءَ راہ ءَ دگہ شیرے ءَ مان ترینتگ کہ من ترا وراں۔ من گوں آئی ءَ گوشتگ، من جنگل ءِ بادشاہ ءِ نہاری آں ءُ ہمائی ءِ دپ بوج ءَ روگ ءَ آں۔ گڑا آئی ءَ بد برتگ ءُ گوشتگی، اے جنگل ءِ بادشاہ من آں، اے نوکیں بادشاہ چہ کجا اتکگ؟ من چم ءُ دوچم کت ءُ وتی ساہ پہ تو رسینت۔ شیر کہ ساری ءَ زہر ءَ گجا ات، ہژم گپت ءُ گوشتی۔ تو منا ببر ءُ ہمے شیر ءَ پیش بدار، من چاراں آ چون منا نہ منیت۔ کرگوشک ءَ شیر رند ءَ جت ءُ چات ءِ گورا برت ءُ گوشتی۔ آ شیر کہ ترا نہ منگا ایں، ہمے چات ءِ تہا ایں۔ شیر ءَ چات ءَ سر کشت۔ آئی ءَ چات ءِ آپانی سرا وتی عکس دیست۔ گڑا گرگے جت ئے ءُ چات ءَ دور ئے کت ءُ بڈت ءُ مرت۔ کرگوشک ءَ سارتیں گینے کشت ءُ تچان ءَ وتی دوار ءَ شت ءُ چہ وتی ہمگنگلاں شیر ءِ مرگ ءِ مستاگے گپت۔ اے رنگ ءَ آئی ءَ وتا رکینت ءُ آدگہ ساہدار چہ زوراکیں شیر ءَ آجو کنائینت۔